بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیرتیں 60می یک حلقہ ایں۔ ما شما ہور زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافر، مشرک، ذریعہ ہمے یہوداں جمع کتاں۔ مکہ مردم، کافر، بنی سلیم، غطفان، بنی مرہ، درو احزاب چہ ہر ملکا قبیلہ جمع کتاں، آرتنت چہ مدینہ ءَ۔ گوشتی، یہ فرصت، باید اسلام خلاص ببی، ختم ببی، مسلمان چہ مدینہ ءَ در بکپاں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کشگ ببی۔ درو آرت جمع کتاں چہ مدینہ ءَ۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے مشورہ سلمان فارسی ءَ دا، گوشتی، ما کلے اڈ کنیں ہمے وتی ملکاں، ہر بچیں واقعی مئے سرا کپی۔ فشروع کو، رسول اللہ اجازہ دا، ہر 10 نفر باید 40 دست بجناں۔ جہلی انچو ببی، پہناتی انچو بی، درو شریک بیتاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیں، معولی گون زمینا جاں، ریکاں ہروپی، ہنچو گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کارا ریشی جانی درو ریکیں بیتہ۔ ہما قصہ ما زانت، بلاہیں تلارے در آتک، نتونتے پروشنتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جا و شد بے انداز، گوشی ما سئے روچ ما ہمینچو وارتہ بس، اونگو گوہر بیتہ، گوات کشتہ، زمستان بیتہ۔ و رند ہمے جاگاہ اڈ کتہ، برج اڈ کتہ، ہشت جاگاہ، ہر با کافر مشرک بیایاں، یہ نیمگا مسلمان چہ یہ جنگا، یہ نیمگا کلا پناہ بباں، جاگاہ ببی۔ فہمے جابا ہمے طریقہ و یہود بنی قریظہ دگہ راہ نیست الا ہما یہود بنی قریظہ، بنی قریظہ گو رسول اللہ حلف ہستیں، عہد کتا ما شما ہوریں جنگا، ما وت نیمگا نیلیں دگہ کہ شمئے مدینہ بیتیں بگوزی۔ یہودان جاگہ ہما عکس ہمے جاگہ ہیں، اسفل ہیں، یہ اعلی نیمگ مدینہ، اینگو شمال ہیں، آ یہود جنوب آیاں۔ فہمے طریقہ مشرک آتک رستاں، دیتے یک بلاہیں کلے جتہ، کوشش کو ہجوم بکناں، نتونتے۔ یک دو نفر شو ہموداں، عمرو بن ود، عبد بن ود، علی بن ابی طالب رضی اللہ عنہ آئی مبارزہ کو کشتی، آئی چوک ہنچو حسل کشگ بی۔ دگہ یکے چہ ہمشان کوشش کو ما کوپ کنوں، کپت کل توکا، مسلمانان ڈوک کو ما مان برے، گوشی منا ڈوک کو ما مکشے، ہنچو بیارے منا ہلار کنے، من بدنام بوں، ڈوک کو ما من کشے۔ مخزومی مردمی، یعنی باچ کہ وتاری شری مردمی کتگ، مخزومی، منا چو ڈوکان گو ما مجنے، سنگسار مکنے۔ فہمے دابا ہنچو بی چہ ہمے یہود ہمراہ بیتگاں گوشاں حیی بن اخطب، ابو سفیان ءَ گوشت تو برو ہمے یہوداں بنی قریظہ بمن، بلی مارا راہ دے، گو مارا ہمراہ بہ، گو مارا کمک بہ، برو بگوشے۔ چہ آتک حیی بن اخطب ہمے یہود گومی ہبر کتہ، گوشتی شما یہ ما آرتہ دراہیں عرب دنیا جمع کتگ آرتگاں، ہنچیں شما عزیز بے، کامیاب بے۔ آیاں باز انکار کو اول برا، گو رسول اللہ ما عہد ہستے، ما رسول ہستے، ما ندیتہ یک رندی رسول اللہ ود عہدا، ود صلحا بوارتیں، مئے گو ما خیانت بکن، پرچی ما خیانت کنیں؟ شما لوٹے ما چوش مئے دابا بے، ما چہ ملکا در بکپیں، در در بیں۔ گوشتے، آ وہد دگر بیتہ، ہنی یہ وہد دگر بیتہ، ہنی دراہیں بیا بچار سرزمین ظاہر نبی چہ لشکرا و جیشا۔ شہر بہ قدرت ہستہ، مسلمانان قدرت ہستہ، وتارا چہ کلا پناہ نکو۔ ہنی راہ شمئے نیمگیں راہ پچ کنے، شان چوک جنین ملکا لوگ توکاں ہچ کس نی، چوک جنین درو مئے شکار بن۔ ہمے ہنچو ہنچو چہ اشیا گوشتی، من لبز من نشتگاں، ما یہ بیستی نفر یہود، ما دروتی گوما نشتگیں، ہر چے بی رندا ما شمئے گوما، ما شمارا ہچبر ویل نکنیں۔ فرندا وت صلح، وت عہد نقض کو۔ صحابیاں احساس کو، صحابیاں شاں وت عہد وارتہ، پورا ہنچیں کاربار کنگایاں، راہاں پچ کنگایاں، راہاں اڈ کنگایاں۔ فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم حال دا، گوشتی چی ما احساس کنگایاں شاں وت عہد وارتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعد بن معاذ راہ دا، برو بچار۔ فسعد بن معاذ آتک تواری جتن، شما ایا عہدہ اوشتاتگے؟ ہما قول قرار ما درمیان ما شما و مسلمانان و یہودان شما رسول اللہ گوشتہ، گوشت کجا عہد، کجا قرار؟ ہچ مارا نہ عہد بیتہ نہ قرار بیتہ۔ گوشت ہمے عہد قرار شما وارتہ؟ گوشت ما ہچ، مارا نہ ہچ، برو مارا نہ عہد کہ ہستے نہ قرار ہستے۔ دروگ مبندے۔ فگوشتی ابناء القردة والخنازیر، ہاں، شادیان چوک نماسگ، ہیکان چوک نماسگ، شما ہچبر وتی عہدہ، تو نگندے شما پیسریگیں قینقاع زندگی چطور بی، بنی نضیر چطور بیتا، در در بیتا، شما ہنچو کنگائے؟ شروع کو زادہ یک سعد بن معاذ رضی اللہ عنہ واپس آتک، رسول اللہ ہنچو اشارہ کو، رسول اللہ سمجھت ایشان وت عہد قرار وارتہ، بس شنگ نکو ہبر، لیکن ہنچو ہبر نہ اوشتات، ہبر شنگ بی، ہنچین رندا یہ ساعتا یک ترسی بیمی کپت درمیان چوکاں، کسانیناں، بازار توکا بیتگاں، حراست، حمایت، جنگ، جیش، درو یہ نیمگہ۔ مدینہ ویلیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو دوریہ راہ دا، یکے زید بن حارثہ 300 نفری داد، یکے سلمہ 200 نفری داد، شما گشت بجنے، جولہ بکنے، بچارے یکے میتیں چہ یہ طرفا یہود کمک مبن۔ یہوداں 20 ہشتر راہ دا، ورگ، کافران واسطہ ہمیں خندق نیمگا مسلماناں گپتن، بیستیں ہشتر آرتنت رسول اللہ کرا، وت ورگ سامان زورتن مسلماناں۔ رندا پدا ہمیں یہوداں ہمشان گوما شور بیتن، گوشتی ما شما چاریں چوک جنین مسلمان کو گیشتر جمایاں، ہر بہ ودا حارس نیما شمارا حال دیں، راہا پچ کنے ہمیں نیمگا۔ شما ہمے چوک جنیناں بگرے، قبضی بکنے، وت مسلمان وتارا من استسلام کنہ۔ فہمے جاگہ آتکہ، لوٹہ یک جاگہ چارے، یہ جاگہ درو چوک تن، جنین تن، ہچ کس نیست۔ آتکہ ہمے یہود ہمے جاگہ لوٹن چاراں۔ بی بی صفیہ بنت عبد المطلب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تریں پت گوہار دی، حمزہ گوہاریں۔ کہتیں یکے چہ یہوداں گوشی، شما بوشتے، من کوپ کنو، ہچ کس نے، چوک جنین، مہ ترسے، من رون چاروں، ہر بہ ہچ کس نے، من شمارا حال دیوں۔ فبی بی صفیہ گندی شی مان بیگہ، ٹپی بی بی صفیہ، یک داری بلاہیں دستی بی جنتی سربانا، بی ہوش بی کپی، رندا سری برہ، مان برہ چہ لوگا ڈن۔ رندا یہ یہود گندہ شی سر ڈنا کپتہ، گوشی وے بلاہیں جیشے دا ہست، من گوشتہ بلکہ چوکان جنینا ہچ کس نی۔ یہ اولی مسلمان جنین رسول اللہ صلی اللہ علیہ وسلم تریں صفیہ، یک یہودی کافر کشی۔ اولی برے مسلمان جنین چو یہ جنگا اسلام توکا کافرے کشگ بی۔ فہمے ہبر شنگ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک شورے کشت، یک شورے درات کشت، من یک شورے کنو دل توکا، گوشت من یک شورے کنو، یہ کافر مشرک باز احزاب ہنی، باز فرقے، چہ مزنیں فرقے یہ احزابان توکا بنی غطفان بنی مرہ۔ بنی غطفان بنی مرہ، بنی غطفان خواستن گوشت من گوں آیان گوں ما یک صلحے کنو، بلی واپس رواں، ہر با واپس شتہ، کم و یک دشمن کمتر بنت، درمیان وت وتہا خلاف پیدائش بی۔ چی کنو؟ گوشتی من ہمشان توار جنو غطفانا، آیان گوں ما یک صلحے کنو۔ مردمی راہ دا ہمے مستر غطفان عیینہ بن حصن الفزاری و یا حارث بن عوف بنی مرہ مسترا آتکن رسول اللہ کرا آرتنتے، چہ رسول اللہ کرا رسینتے خندقا نیمگا۔ گوشتی ہاں یا محمد، تو چے لوٹے مارے توار جتا؟ گوشتی شما واپس بروے۔ گو یہ جنگا ہور مبے۔ گوشتی ما واپس رہیں، یہ جنگا ما بریں، ما آتکگیں، مئے مقصد مارا غنیمہ یہ، مال یہ چیزے برسی۔ ما نہ آتکگیں، دگہ مقصد مارا نبیت، ہمیں مال بیت، تو مارا مال بدے یا محمد۔ چی کافراں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام نگرن، لیکن ما شما ہر نامی اش کنیں، باید بگوشیں صلی اللہ علیہ وسلم۔ گوشی، یا محمد صلی اللہ علیہ وسلم، تو مارا مالی بدے، ما ترا، ما واپس رہیں، ما انگار کنیں، مارا دگہ مقصد نیست۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، من شمارا سیک مدینہ ثمر، ہرچی در کیتیں ثمر سیک کا شمار دیوں۔ فگوشتی، یا نہ یا محمد، مارا سیک قبول نہ، مارا نیم بدے۔ فگوشتی، شر، صبر کنے، ما چاروں سیک بی یا نیم بی۔ ہم وت صحابیاں، مدینہ مستر مردم، باغ والا مردم، مدینہ اصلی مردم، انصار، ہم ہمشہ ہم مشورہ کنوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جا سعد بن معاذ، توار جا سعد بن عبادہ، یہ دوئیں کماش مستر ہم گیشتر مدینہ گا۔ سعد بن معاذ اوسان مسترے، سعد بن عبادہ خزرج مسترے۔ آتکہ رسول اللہ دیوانا، عیینہ بن حصن فزاری نشتہ، آئی نشتہ، الحارث بن عوف۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سعد، من گوشا اتفاق کتہ، من سیکے دیوں ثمرہ، شما چیے گوشے؟ ہر بہ شما زانے مناسب ہے، من دیوں بلی واپس رواں، ہر بہ واپس بتاں، آ جیش مزنی ہاں، دل پرشی نتونی گیشتر انتظار بکنن، رواں۔ فگوشتی سعد بن معاذ، گوشتی، یا رسول اللہ، یہ کار، یہ حکم تو گوشے اللہ ترا گوشتہ، دگہ مارا دگہ قرار حبر نیستے۔ یا یہ کار ترا وت دوست بی، ہر بہ ترا دوست بی، مئے دوئیں چماں کاری ترا دوست بی، مارا قبول لے۔ یا یہ کار تو گوشے یا رسول اللہ، مئے مصلحتا، مسلمانان مصلحتا، انصاران مصلحتا، مہاجران مصلحت واسطہ یہ تو کارا گوشے۔ تی مقصد چی ہے یا رسول اللہ؟ گوشتی، اللہ منا نگوشتہ، منی ہم دوستی نہیں، یعنی سنت نہیں، شمی دوستی شریعت۔ من یہ فکر کو مسلمانان مصلحت و جیش وت وتا آیا کافران جیش درمیان خلاف بی بی، خاصتاً ہمی یہوداں ہنی وت عہد پروشت، بلکن چہ یہ طرفا مان با۔ فگوشتی، یا رسول اللہ، ہر بت مئے مصلحت واسطہ مئے حبر ہمشے، یا رسول اللہ، ما کافر بیتگیں، مشرک بیتگیں، یہ بنی غطفان نتونتہ مئے ملکا بیاں، نتونتہ مئے ملک سرا حملہ کنہ۔ ہنی یا رسول اللہ، ما گوشتہ، اشہد ان لا الہ الا اللہ۔ ما ہنی یا رسول اللہ تی سرا ایمان آرتہ، ما بے عزت بیتگیں، تی گوما مارا عزت دارے، شان دارے، مارا جاگہ ہستے، ہر کس دنیا مارا بزانے، گوشی رسول اللہ ہمراہ، یہ عزت مارا رستہ یا رسول اللہ تی نیمگا۔ یہ عزت ما ہچبر یہ کافرا ندے۔ مارا قسم یا رسول اللہ، تو ہر بہ مئے جستا کنے، مئے حبر گوشے، ما یک دانگ نائے ندے انشان۔ یک دانگ نائے ندے، ما زانے اللہ سبحانہ و تعالی یہ عزتی مارا داتہ، زری تئیگا مارا ہچبر پشت نکپی۔ فگوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوشحال بیاں۔ گوشتی شر، یہ حبر شما گوشتہ ہمشے۔ گوشتی ہاں، حیی بن، شما اشکو، شمارا یک دانگ نائے نرسی، الا ہر بہ بیائے مہمان ببے یا بہا بزیرے۔ دگہ یک دانگ نائے شمارا مدینہ نزیرے، روے ہرچے کنے بکنے۔ فدراتکن عیینہ بن حصن فزاری و الحارث بن عوف واپس شتہ۔ واپس شتہ، یہ عزت، یہ قوت، یہ ایمان، یہ شجاعت، درو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبق، ولا یہ سعد بن معاذ چوک حساب بیتگ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فہنی ورنایاں سعد بن معاذ گیشتر انصار مزنیں ڈڈیں قوت شجاعت ہمیں کسانی رسول اللہ آتکا کسان بیتگا، ہمیں ایمان ثبات بیتا، ہمیں درس تدریس رسول اللہ، ہمیں سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اخلاق رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شجاعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیان واسطہ و زندگی توکا یک نور بیتا، یک راہ صراط مستقیم بیتا داشتگے۔ فواپس شتن یہ، واپس شتن یہ ساعتا یکی آتک نوک مسلمانے، چہ ہمے غطفانہ، ہمے عیین بن حصن فزاریہ مردماں یکی ہستے نام نعیم ابن مسعود الاشجعی الغطفانی۔ اشی آتک، چیرکانی آتک رسول اللہ کرا صلی اللہ علیہ وسلم، کلمہ وانت، شہادت وانت، مسلمان بی۔ یہ مردم، یہ قوم ہمیشہ یہ مواقفا گندن، یہ چیزاں گندن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرتا گندگاں، اخلاقا گندگاں جنگا۔ ہر روچ لہتے متأثر بی ایمان کاری۔ نعیم بن مسعود ایمانی آرت، گوشت، یا رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ایمانی آرت، گوشت، یا رسول اللہ، نہ غطفان من قوم سہیگا، من مسلمانوں، نہ یہود، ہمے بنی قریظہ لوٹا عہدا وتی گپ پروشا سہیگا من مسلمان بیتگوں، نہ قریش مردم سہیگا من مسلمان بیتگوں۔ من گوشاں مزنی علاقہ ای ہستے، من مالداریوں، مالدار ہمیشہ ہمشان رون کایوں، من زاناں، من شری سر زانوں، من ہر امرے بکن، ہر حکمے بدے، ہر چی گوشے من ہما تئی ابرا تئی حکما در نکپوں۔ گوشتے، اچھا ہنچو نعیم تو برو ہمشان درمیان توکا یک خلافے پیدائش بکن۔ الحرب خدعہ، جنگ یک خدعہ یے۔ یہ کمال جنگ ہمشے مردم تونی وتی دشمنا رد بدا۔ گوشتی، یا رسول اللہ، خلاص من شو، را، یہ کار من سرے۔ درات نعیم بن مسعود، شو بنی قریظہ کرا۔ ہمے یہودا لوٹا راہا پچ کنا، کافران داخل بکنا۔ چہ ہمے راہا ہر یہ مزنی جنگ مصیبتی بی ہمشان سرا شو یہودان کرا۔ یہود بنی قریظہ، شما من زانے؟ نعیم بن مسعود گوش، ما ترا شری زانے، مئے دیرگیں سنگتیہ، مئے قدیمی دوستیہ۔ گوشی، من یک ہبری ہستیں بس۔ گوشتی، چی ہبرے؟ گوشتی، شما ہنی ہور بے گو قریشا، گو غطفانا، ما غطفان و گو غطفانا، یہ کشان گو ما ہور بے، راہ پچ کنے، دشمنی کنگا، شما ود عہد صلح انگار کو، شما زانے ہنی عہد شما انگار کو، صلح شما وتی پروشت، شما زانے رسول اللہ ہنی دشمنے، شما زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچو ہلاس کن چہ احزابا کہتن شمئے سرا حملہ کن، شما زانے شیا؟ گوشی، ہو ما زانے، ما ہنی دلجمیں، مئے حکم ہمشے، ما ہر بہ یہ برو ما مار جنن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مسلمان مئے سرا حملہ کنن، ما وت عہد خیانت کو۔ گوشت، اچھا یک راہی ہے، شما تونے وتارا حفاظت کنے۔ گوشت، چی راہی؟ گوشی، قریشا بگوشے، غطفانا بگوشے، مارا بیا لہتے کماش، شمئے مزنی مردم 20 30 نفر مارا بدئے، ما وت لوگا وت کلات ایر کنے، بلی شما جنگا انگار نکنے۔ باند شما جنگا انگار کنے، باند شما برو ویل بکنے، یہ جاگہ شمئے ملک دیریں، دراجیں۔ ما سرکائیں داں، باندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے سرا حملہ کن، ما کشگ بیں، مئے مال روتیں، مئے جاگہ روتیں، ما شما راہ پچ کتہ، شما باندا مارا ویل کنے روے، رہینہ بلوٹے۔ ہر بر رہینہ شمارے داشت، ہچبر شمارا انگار نکنہ۔ باز تشکرے کو یہودا۔ گوشی، ما بچا چوشیں وشیں ہبر، چوشیں شریں سوچ، مئے حیالا نیاتکہ واقعی باندا برو ما یک روچے نتونے بنندیں۔ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت مسلمان مارا جنگ کشہ۔ راہ دا نفر، گوشتی، ہر بہ نفر کئیتے، آیانی شما ہمی چیزا بلوٹے۔ گوشتی، شریں ہبرے۔ پدا زیزیتی درات نعیم بن مسعود، شو غطفان کرا، قریش ہمدا جمایاں، کل نیمگا، خندق نیمگا، دومی نیمگا۔ گوشتی، آتک، گوشتی، ہاں، چہ نعیم مسعود تا کو پیدا؟ گوشتی، ما آتکگوں چہ یہودا بنی قریظہ یا۔ چی آتکگ اودا؟ گوشی، یک مزنیں ہبرے۔ یہ یہود شومانہ، شومان بیتن، بے انداز شومان بیتن، وت کارا، وت کردارا۔ گوشتے گو رسول اللہ نفرے راہ دا، گوشتے، یا رسول اللہ، مارا ببخش، مارا پہل بکن، ما شومانے، ما غلط کتہ، ما وت عہد پروشتہ، ما گوشتہ مشرکان بیائے، ما شمارا راہ دیں۔ ہنی مارا معاف بکن۔ گوشت، ما شمارا چو معاف نکنوں۔ رہینہ بیارے، چہ قریش مزنیں مردم بیارے، چہ غطفان مزنیں مردم بیارے، رہینہ مارے بدئے، رندا شما پہل معافے۔ ہر بہ شمارا رہینہ، گوشی، شمارا رہینہ بدئے، ہچبر رہینہ مدئے، رہینہ ان زیرا دینت محمد صلی اللہ علیہ وسلم، بلی شمار شکست بہ یک رہینہ رسول اللہ دستا بہ، شما شری مردم رہینہ کنہ رسول اللہ دستا، شما رندا مجبور بہ ہر حکم رسول اللہ گوشی، محمد صلی اللہ گوشی، شما ہما حکما قبول کرے، شما دستا، آئی دستا رہینہ ہے، شما مردم آئی دستا۔ گوشتی، شہ چارے ما جست کنے۔ نفرے راہ دا، بنی قریظہ بیائے راہا پچ کنے۔ گوشت، ما ہچبر نکائیں شمئے گوما، نہ راہا پچ کنے، پرچے گوش مارا رہینہ بدئے۔ ہر بہ شما مارا رہینہ داشت، ما باندہ روے، یہ رہینہ مئے کرا ایں بٹی، ما شما ہم دست بیں، ہم جنگ بیں، چہ آخری نفس، آخری درجہ، ما شما یا ہور زندگ بیں یا ہور مرے۔ فگوشتے ہمشن برابر نعیم بن مسعود ہبر راست، ماری دروگ نبست۔ گوشتی شمارا جواب نہ، ما شمارا رہینہ دئے، ما مرچی گدر نہ شما مار زانے، نہ شما ما شمار زانے۔ شما ہچبر مچی، شما وت لبز نہ گوشتے۔ فآیان وت رہینہ ندا۔ و ایشان پدا یہودان گوا بچارے، برابر نعیم بن مسعود ہبر راست بی۔ باندا مارا انگار کنہ رواں، مارا رہینہ نہ دئیگایاں۔ فہنچو درمیان بنی قریظہ، یہ یہوداں، مشرکاں، قریشا، غطفان، آدگہ احزاباں، ہنچو آیان علاقہ فساد بی۔ ہمے سبب مسلمان، مؤمناں، نعیم بن مسعود الاشجعی الغطفانی ہمے ہبری درمیان اشان پیدائش کو۔ رندا ہنچو نشتہ انتظار کو۔ مرچی باندا چہ اللہ، رسول اللہ ہنچو ما شمارا گوا، رسول اللہ گوا گوش، یا رسول اللہ دعا بلوٹ۔ دعائی لوٹے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب، اللهم اهزمهم وانصرنا عليهم۔ چوکان واسطے دعا لوٹتن، تہنا بودن با، اللهم استر عوراتنا وآمن روعاتنا، اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعظمتك اللهم أن نغتال من تحتنا۔ فیہ ہمے دعا پریات کو، دعا یک مسترین سلاح مسلمان۔ وشیا باید انسان دعا بلوٹی، سکیا دعا بلوٹی، شپا دعا بلوٹی، چہ وابا پد رہی دعا بلوٹی، صحب بی دعا بلوٹی، راہا روتن دعا بلوٹی، چہ لوگا در کپی دعا بلوٹی، لوگا مان بی دعا لوٹی، مسیتا رو دعا بلوٹی، چہ مسیتا در کپی دعا بلوٹی، رو دیم شودی دعا بلوٹی، حمامے جاگاہی رو دعا بلوٹی، مردمے گندی دعا بلوٹی، شریں چیزے گندی دعا بلوٹی۔ انسان بود دلا ہچبر چہ اللہ سبحانہ و تعالی مسندی۔ تی دراہیں وشی، سکی درو اللہ دست ء و ہر چیز اللہ سبحانہ و تعالی قادر انجام بدا۔ فیہ کافر آ نیمگا گوشتی مرچی بیا حملہ کنے، مزنیں حملہ یے، مزنیں حملہ یے شروع بی، تیر جنگی، چہ ہمے سعد بن معاذ رضی اللہ عنہ، ما شما زانت یک تیری آئی دستا لگے سعد بن معاذ رضی اللہ عنہ۔ فرسول اللہ امر کو گوشتی برتی علاج کنے، جرحان گومی نندینے۔ سک ہون بے انداز رتک چہ سعد بن معاذ دستا۔ شش صحابی شہید بیتہ ہمے تیر جنگیا، چار، سئے چہ اوسا، سئے چہ خزرجا شہید بیتہ۔ فسعد بن معاذ بورت لوگے رسینت، دعائی لوٹے سعد بن معاذ، یہ اللہ ولی صحابی عظیمی سعد بن معاذ۔ سعد بن معاذ رسول اللہ صحابہ گوشہ، سعد بن معاذ مئے دل توکا چو ابو بکر مہاجران توکا چتو عظیمیں صحابی جلیلی، سعد بن معاذ و انصاران توکا چو ابو بکر مہاجران توکا۔ بورتے یہ ورنا شباب سعد بن معاذ گوشتی، یا اللہ، ہر بہ تو زانے یہ جنگ اگہ ہستن درمیان رسول اللہ قریشا، یا اللہ، منا مکش چہ یہ جنگ ہلاس بی۔ قومی رسول اللہ ناراض کتا، قومی چہ رسول اللہ وت ملک گلینتا، قومی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جاگہ درجات رستا، من شرترین چیز گو ہمشان گو ما جہاد بکنو۔ ہر بہ یا اللہ، جنگ قریش گو رسول اللہ ہلاس بیتا، یا اللہ، یہ تیر کمانا منی شہادت کا نصیب بکا من شہادتا۔ یا اللہ، بس منا مکش، چہ بنی قریظہ مسئلہ حل ببی، ایشان عاقبت زانگ ببی، ایشان خیانت زانگ ببی، یا رب العالمین۔ رند ہمے جاگاہا اللہ سبحانہ و تعالی یک جنودے، اللہ سبحانہ و تعالی، وما يعلم جنود ربك إلا هو، اللہ جندیاں ہچ کس نزان، گوات اللہ جندیاں، حشرات اللہ جندیاں، روچ اللہ جندیاں، ماہ اللہ جندیاں، دریا اللہ جندیاں۔ فدراہیں چیز اللہ سبحانہ و تعالی مسخر اللہ واسطہ، زلزلہ اللہ جندیاں، زلزلہ مسخر ابن آدم، انسان نزانی چہ کجا طرفا کئیت ہما دشمن، اسلام دشمنا۔ ہمے روچا یک اللہ سبحانہ و تعالی یک گواتی ترندیں راہ دا، ہنچیں گواتی شان تمبو درو بال بیتن، لوہیگ درو شتن گار بیتن، آس درو مرتن، ہنچیں سردیں مزنیں سردیں گواتے کشت۔ یہ رسول اللہ نماز کنگیں پر داتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں گوشی، کئے روتیں شان ہبر حالا چاری چی شور کنگایاں؟ فحذیفہ بن یمان روتیں گوشتی، یا حذیفہ برو، بس ہچ کار مکن، بس ہمیں ہبراں اشکو، واپس بیا مارا گوش چے بیتہ، چے نبیتہ۔ فشو حذیفہ بن الیمان، دیت درو مردم جمع ایں۔ ابو سفیان نشتہ مستریں۔ ابو سفیان گوشی، بچارے ہر کس وتی ہمساہگا جوست بکن، تہار ہچ کس نہ، بلکہ رسول اللہ یک نفری راہ داتہ، چارگی راہ داتہ، جو ہر کس وتی سنگت جوست بکن۔ حذیفہ رضی اللہ عنہ گوشی، پیسر منا جوست کنہ، من ہما راست نیمگا من جوست کو، تو کئے؟ گوشت، من فلانی۔ من گو، بس برابر ہے۔ اور پدا چپ نیمگا من جوست کو، تو کئے؟ گوشت، من فلانی۔ گوشت، من گو، برابر ہے۔ آیا رندا شموشت، شمارا جوست کہ حتما مئے وتیگے۔ ف ابو سفیان گو، گوشت، شما چے گوشے؟ ہنی ہنچیں گواتے، سردیں، ما گیشتر بنندیں، ما مریں، مئے لوہیگ درو گار بیتن، گواتا برتن، مئے تمبو گار بیتن، مئے آس درو کوشت، آس سر نیتے۔ من گندوں من و شرح شما گیشتر بنندیں، ما درو مریں، ہمدہ ہلاک بیں۔ من گوشوں بریں نو۔ فدرو پاد آتکن، گوشی، چو من دیم the, ما ہر بہ من تیر کمان بجتیں، ما ابو سفیان کشت۔ بس ما یاد کپت رسول اللہ منا گوشت دگہ ہچی مکن، الا ہمیں ہبر حالاں بیار منا بدے۔ گوشی حذیفہ بن یمان پدا آتک وتاری رسیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسیت، دیتی رسول اللہ نماز بس یک چادری چالی پری داتہ، وت نماز دوکا۔ گوشی، ما آتکو رسول اللہ کرا، من درہگا لگتگو چہ ہمے راہا آتکو، گواتی سردی، رسول اللہ نماز توکیں، وت چادری زو منی پر دا، من اشتگو آئی کرا۔ نماز توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے چادری زو منی پر دات، دیتی من چہ گوہرا درہگایو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز ہلاس کو، گوشت، یا حذیفہ، ہا چے ہبر حال؟ گوشت، یا رسول اللہ، یہ ہبر چوشے مرچی لڈگا روگایا۔ فرندا گوشت، اللہ اکبر۔ رند رسول اللہ ہمیشہ یہ دعا، یہ شکر، ہر وقتا، ہر جاگاہی مناسبی وشین بیتا، گوشتی، صدق اللہ وعدہ، وهزم الأحزاب وحده۔ و ہر جا ہر بہ سفری شو، واپس آتک، رند یہ واقعہ گوشتی، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ وحده لا شریک له، له الملك له الحمد وهو على كل شيء قدير، آئبون تائبون عابدون ساجدون لربنا حامدون، صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده۔ یہ احزاب، یہ جیش بلاہی، اللہ وت یہ ہزیمہ داتہ، اللہ وت شکست داتہ۔ یہ شکر بی رسول اللہ زبان ہمیشہ ہر بہ سفری کو، چہ حجا شو، حجا پیداگے، عمرہ پیداگے، سفری پیداگے، غزوہ پیداگے۔ یہ شکر ظاہر کو اللہ سبحانہ و تعالی یہ احزاب شکست داتہ، واپس کتہ۔ ہمے وہدے پاد آتکہ شتہ، درو شتہ، چہ ظہر بی، ظہر نزدیک رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹا صحابہ رواں مدینہ یا ماہی کاملی ہمدا معسکرا بیتگا، ماہی کاملی ہمدا کارے کتہ، چہ ماہی پیسر اولا کل جتہ، لوٹا رواں مدینہ، ہنچو لوٹا مدینہ برسہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، وت لوگا مروے، لا يصلين أحدكم العصر إلا في بني قريظة۔ عصر نماز ہچ کس مکن الا بنی قریظہ، ہما یہودان کلاتان کرا وتارا برسینے۔ عصر نمازا ہمودا بکنے، عصر نمازا وتارا برسینے، یعنی زیت وتارا برسینے، بروے بنی قریظہ۔ ہمدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ یہ جنگا خندقا ہلاس بی، درو صحابہ توجہ کنہ بنی قریظہ نیمگا۔ یہ عظیمیں غزوہ بنی قریظہ انشاءاللہ بیان کنے دیم حلقہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم اجز عنا نبينا محمد صلى الله عليه وسلم خير ما جزيت عن نبي عن أمته، وسلم تسليما كثيرا.